لائک کیو سبسکرائب کیو اساں جے آفیشل ٹی وی کے تے جی اساں جے ویڈیو جی ہر پہری نوٹیفیکیشن تواں دے جلد کھا جلد پہنچ سکے ملاکڑا ٹی وی سبسکرائب کرن نہ وساریندا اے لائک کرن نہ وساریندا اے دسن نہ وساریندا میر حسن سولنگی صاحب السلام علیکم دوستو میں تواں دے پنج پہلوان سید اعظم علی شاہ بخاری ائی موسا گڈ موجود ہے میر حسن سولنگی تواں سان گلسی رہا ملاکڑا ٹی وی تے ائی قاسم کمرو بھی موسا گڈ ہے ائی ملاکڑا ٹی وی کے لائک کرن سبسکرائب کرن ائی شیئر کرن نہ وسار جو اساں وقت موجود ہوں غریب آباد مارکیٹ کے ویجو دابچی جے ہوریا اساں ملاکڑو کرے رہے ہوں ہر سال ملاکڑو کندا ہوں جے میں سندھ دے کنڈ پرچ میں تمام بہترین پہلوان پوتلن ائی تواں سان اپیل ہے مجو چینل ہے پہلوان ایاز علی شاہ دے نالے سان مجھے چینل ہے ملاکڑا ٹی وی یہ بھائی اصا گڈیل چینل ان صرف مجھے منو ڈسی پہلوان ایاز علی شاہ سے ان سن جو منو ڈسی وڈی مہربانی میر حسن سولنگی جو ڈسن وار سب دوستوں کو سلامت رکھے جن دوستوں نے موبائل والے ملاکڑی پہلوان ٹماٹو پہلوان پٹھان سمن خان جمع خان پٹھان روشن جمع خان ہوشیار
ولكن
Hello,
ألا سوبر ساين سترة